مسؤول قال لي فترة هذه البرسون تعرفت عليه 27/20 وهو مهرجان مناضل باش نحاولوا نعملوه كل عامين ان شاء الله. هذه الدورة الاولى واخترنا لها تيماتيك حرية التنقل، حرية الحركة والكرامة على الحدود. مهرجان مناضل يرتكز اساسا على ورشات ندوة علمية، ندوة دولية بدينا بها اليوم، ورشات مختلفة ما بين الفن الملتزم بالقضايا الإنسانية وما بين زادة الورشات الأكاديمية، وكذلك عروض فنية عاملينها مع أشخاص مهاجرين، أشخاص متنقلين يعني على الحدود. قاعدين نشوفوا اللي سياسات الحدود في تونس ولات سياسات وقاعدة تولي أكثر فأكثر، عليها سياسات قمعية، سياسات ديكتاتورية، سياسات استعمارية، عندها جانب ذكوري، عندها جانب عنصري. سياسة الهجرة كما عندها تأثير سياسي واجتماعي على الناس، عندها تأثير نفسي، لأنه الإنسان في طبعه هو خلق لكي يتحرك، لكن الشاب التونسي ولا المواطن التونسي ممنوع من الحركة بطريقة طبيعية. حركته معناها مرتبطة بسياسات الهجرة وسياسات الفيزا، ورفض الفيزا أصبح عنده تأثيرات نفسية على الإنسان، مثلاً الإيزولاسيون، الإنسان يصبح معزول وكأنه يعيش في سجن، تأثيرات بما يسمى بسيكوسوماتيك، أنه تأثيرات على الجسد، الديبريسيون، ستريس بوستروماتيك، دي كوشمار يعيشهم اللي ترفض له الفيزا، يصنع فيلنيرابيليتي، هشاشة عند المرأة. دونك سياسات التنقل هذه اللي تمنع الشباب التونسي من الهجرة تمس زادة فئة النساء وأمهات مثلا، الشباب اللي طورت عندهم برشا أمراض نفسية كالخوف من الماء، من البحر، كل ما هو اقتراب أو تعامل مع الماء هو حاجة صادمة وتؤثر فيهم نفسانين وتخليهم يفكروا ويتذكروا أولادهم وكيفاش ماتوا في البحر. المرأة في تونس هي تبحث على الإيمانسيباسيون، التحرر، لكن ليس هناك تحرر بدون حرية التنقل. À partir de février, cette violence a explosé au niveau social, c'est-à-dire qu'ils vont être confrontés à des violences dans la rue beaucoup plus présentes et beaucoup plus banalisées. Même il y a une forte augmentation de la violence et une forte répression, c'est-à-dire que les femmes ils vont aussi ne plus sortir de la maison ou faire des trajets les plus courts possibles pour ne pas être confrontées à des violences tout au long de son parcours. On ne se sent plus chez eux, ils disent souvent on est plus apprécié ici, on s'est fait insulter, on s'est fait maltraiter, même le travail, il n'y a pas une place pour nous ici. Rester n'est plus possible, donc soit elles ont rentré au pays, soit elles se sont lancées à la mer, avec le résultat que beaucoup elles ont traversé, mais beaucoup elles ont décédé aussi. Les femmes vivent ce qu'on appelle un continuum de violence, donc les violences vont les suivre tout au long de leur trajet, que ce soit pendant la traversée du désert, que ce soit quand elles viennent ici, même quand elles vont essayer de passer la Méditerranée également. Elles développent aussi également des techniques pour lutter contre ces violences, pour éviter que les autres femmes subissent les mêmes violences qu'elles ont subies. Donc c'est vraiment, il y a la partie, ne sont pas que des victimes, c'est aussi des acteurs qui ont la capacité de résister à la violence auxquelles elles sont confrontées.